उधर शुमारी कश्मीर के पाटन के लोगों ने महकमे उमूर सार्फीन के खिलाफ बरहमी का इजहार करते हुए कहा कि यहां महकमे की तानाशाही से लोग तंग आ चुके हैं। उन्होंने कहा कि महकमे के अफसरान अपनी मनमर्जी पर लोगों में राशन कार्ड फराम कर रहे हैं, जबकि सरकार के मुफ्त राशन को भी घोटाला करके यहां के आवाम को तंग करने में कोई कसर बाकी नहीं छोड़ते। उन्होंने आला हुकाम से मुदाखलत की अपील की है। یور راشن دفترس منز یت گند وسم سرسی ہم نہ کمی کر میس یہ ات کیا ونان پتم لٹ نیو مے پانچن نفرن یہ رت تومل تو بیک رت گو مے برادر ات ون منشن دن تری نفر چھ آمت کپ وت مے یت کال ز نفر یت کاروی کر ات نہ افسر کر نت کر ان تران دپا چلو کرو پانے ونیک تین نا گمت ونیک تین کاروائی یہ مے کن جائے آپ مے سکولس من ضرورت یل مے بت ناو درا تم سن مت گھس گھن تکات گھس سٹاف گھس گھن چینج گھس یہ گھن بیان دن اس اوتر فری راشن بہت گوس راشن رٹنہ من دپان اس ووت نی کھین اوتر ظاہر کیا تھان آمت تو اڑن دت اڑن دتمت یہ کال صبح بیس تومل رٹان یہ ہات روپی رٹان اس توملس اس کت پہ ہات روپیے واتان اگر اس بی پی ایل چنہ تو رٹان اس ہاتھ ہاتھ روپیے تحت رٹان اس مجھے مسل ات پہ ام برو مے سسٹر ست مس بی پی ایل اے پی ایل چند چلان یم سات وہ تمس خاندر کور سہ گئی پن گھر سہ واج مے یہ پہ مے اکس نفرس تمو چند مے پہ گوس گاٹ میں تم ثہ گھس کرنا سا چینج یہ چند ولنا ثہ گھس کر ایڈ بھائی سندس یا چنہ مز تم پہ آس بہ یور یہ کھج میں اس گئی گاٹس پہ پہ روٹ اکہ رت تومل تم پہ کر دم رت یل بہ گوس فنگر کرنے بردر اس گوت اور سوپر یم فنگر کر یل بہ فنگر کرنے گوس تور تت دران تت درائے تری نفر تت دران میون فنگر کہین آج ہمو یہ چند بی کرم ایشو تت پہ مے بھائی سن بچی کھج مجھ مین چند پہ یعنی یم کن یم اکس نفر ہاں چند یمو کڑم آرڈر اکس نفر گھنٹہ چند کہین مل بیس بہت تمہیں سات یہ تمہیں سات تر مے فور سٹیٹ تہ تمہیں سات کور مے یم سی کت یہ دس پہ مے کت پہ چند چالو گمت یمو دب سب کرو کاروی امس تک ونیک تین کاروی ات گھن مہربانی کری مہربانی کرو گھس ات کاروی گھن یہ گھس سٹاپ اندہ یہ چینج گھن یم سن کاروی کر پتم رت دکھ فری نچ کھنڈ وچمت نہ سولس بہت زہ سولس گوڈ دون سولس مز گئی گئی بین سمس کور خاندر سہ ات گفتار وا سولس بند یمس یور بھائی چلان پی ایچ ایچ کارڈ پہ روٹ سکے کلرک اس دپ تھی تھی اے پی ایل کارڈ یہ سا ہوں کنورٹ کر تو ترین رتن جم سک تومل ثوم رت دکھ نی تومل کہین پتہ مطلب یم سن بچی کت کی کھت یم سندس چند پہ بی یوتان یہ کلرک ہکا کر مسلہ نظرین خبرنامہ جاری رہے گا یہاں پہ چھوٹا سا